أبشر ما أنت جرحت سولدين عد بانو دوني أنا حس بقدر بارك الله وحس بقنا هذا حس بدوني سين هذا دوني هذا دقر حد سبات جرحت سدعيد إنكم ما يسطو هذا كرسي دوني سين نكب بدل الكرسي جرحت سو سومال لنا ده أنا قريب بانو سنيسون صار هذا ما برش على أنا سنيسون صاره بانو قدر مش نقول عي ما أنت أنا ولا علي من تصاها برش عليه نبو دون ما أنتوا حالي نكب هاي جرح سين نمبر نندونه عدي عد كده سين لهاي دونا أنا قلنا إلهي وحي نقول كل عالفي ونسينا ورياره قلت سياسته وشغ وحنولا لنا ورموها شقي ستان وحذا الله من دي الله وحا شقي ستان دتك وكليتي وانا يدرون شري ولا جيب هذا الكسر بالله وربرورة مالية لو الله قصو قاضية مجران نيك فوت كدوني وعينو نفتي سيا مالك سوى صغريا بريو تما او تولي محضلا او بسنول ليا او فانك اسكد دايا او مقرانا يساي عبطن كي عقدد اسكد سارا او تولكي قعما هوس استاد دور سدا aan halkan waxa loo nimi waxa ligan u joogna waamadii ay soo saareen beesha barjaclo waa qodobadii ay ka mid ahaayeen in buurta laga rogo dhalinyaradii halkan timiye jabaad ahay iyo xaqiiqda raadintii aan u soconay inaannu maanta soo gabagabeyno aanan idin soo aragno inaad ka dejiseen ama amarti u hoggaansateen halkan waxaan ku cadeynaynaa damaan ina la soo mariyay goobii ay deganaayeen jabadaas 4 ilaa 5 goobood oo ay deganaayeen intaba waxaan ku soo aragnay nabadgelyo iyo cid joogto oo qorisayto halkan ma ay ku suban buurtan iyo hareeraheeda iyo deegaanadii jabadaas ku sugnay inaanay joogin maanta cid qorisayta iyo cid nabadgelyo darro u jooga midna mid baan oranayaa beesha garxajis waxa leeyahay inba wuxuu lahaa saddexdii inalba والله كاو على قول من يبود كان كاسي مغلين كسي سعنا ألبا وتو على قول من يبود وريان ويد عينا سكيت يجيلا أيوه صدق هو واحد واحد كربا بيني يجد عي وراني يجد عي صدق هو وين غن سالس يا جمر كاسي بابا سي إلا ورتقوش أي جمنو لا ما أنتي نشوفه تضلهم ما كبغي سومال لنا bari min galbeed dad badan ba ka baqay ilaahay beeshan uu ku saaray ilaahay u diray waan jiro beeshan qaatay ilaahay ba mahalle guul adag beeheedo qaraad ki go soo gooyay iyo ki qaatay labaduba aad iyo aad u mahadsiin waay rag badan oo Soomaaliyeena baarlamaanka ba qirayo ka baqay xukuumadii ba ka baqday waxa ka baqay develop balan oo ka baqay jamhuuriyadda Soomaaliland degan cid walba guurtidii hawshan lahayd ba ka baqday ilaahay wuxuu ku guuleeyay beesha ilaahay ina ka jasaas iyo taqaadatayna waxa uu leenahay ilaahay ha idin ku barakeeyo halkaad maanta garxad soo leedihiin cod baan u doonaynaa xisbiga dabar hore waa xisbiga hadda xisbiga doonaysan hadda la doonayaa inay garxad sbaat garxad sidii idin ku ma haysto hadda kursi doonaysan inay ka bedelo kursiga garxad soo Soomaaliland dha waayo anagu gari baan isnii soo saar hadaan waxba jeclay aan isnii soo saaro waan noogeyay wax nagu dhacay waan tan u dhacnay min kasto waxba jeclay inuu doon maanta waxa la idin ka baahan yahay garxaasiin inuu nin doono hadii uu dhulbaanta doonayo hadii uu awal doonayo hadii uu samaroon doonayo cidii codkeeda siin lahayd doona anagana ilaahay wixii noogon kale calfa wadan siinayna halkan waxa ay isugu nimi guddigii go'aanka riday ee dhexdhexaadinta ayaa anagu aanu ka mid ahayn inay hubiso
كوان كي اي في دي يا هولغل كي لسامي ان فولي او سيدي لو ترغي فولي ان ولي باغ وحكيين قضب مهم كاهل اي نسوغن مي انا نسوغن كاسوا ان تانا كاكا شوابين وحان الى هيبان مهنغيا ووحي هالكن كدا عيبا انو سورو جلي وحكا سينو سمينو يوح كسر القبر له حد يعني لهاي سورة جري وحوينه صعل معايا مركب مهندق إلهي أم بتصنو صلاة الشكر دنا عن تكن وإلهي أن فد جيسة قم مهندق سجاي نوف زيار انتاس وعن كلامه مهندق يا أنا قدي قدي بانو هين سك استوى عن كل ما أدنو أرحم بانو لود ديبي وكل سورة عن خوك هذاني أرن كيوان ويريني وحي إلى هاي دين سود حمري إلى هاي بانشاق تدكي قاطي سمان لو قاطي أرنكا سمان أرمار مهنة غيانو وايو إذن كو كلمة قاطن تي مدحويني إلى حكومة يبوغور قاطي و هدان قاطن عن وحبا السعودين بيله كلا قاطي أصحابتي ترتبي سيبا قاطي مقرانا يساير هير سومالي اللان طد يرو مقرانا يسافر كتير سوء عن بضني المو يعني انتي كلا قوان كاوي قاطي مركا مهدنقا تدك قوان كرهدي وحكا بضن تدك قاطي مركا آدي آدمان هير سومالي اللان وهو مهدنقا يا وآكمتين وليبا تكيف الدين حق نيدنكو ما هاد نقينو تين لمن ما قرانا يساي كيف الدين حق وضو عرتبا هيدينو كينو ويسكا عادي تو مدي كلاي وحنا لغو تشيب صدي وحنا وحبا الله سوى قادم ايه قواك قاتبا آدو سي ما هاد نقين ايا تاسواتا وليبا وحن ما هاد نقوين سينا يا مدحوينا وادنا وقعبتين ان تي مدحينينا هايو حدان ما انت ان لا شقينو غوان كيسو ميل مرينو فولين انت حوينو سعودين مركا ما هاد نقوني سغاله مركا حق عين بابليك يا شعب كناه انت ان كنا باقينو قيسرينا ني و حكومه يينن ما كرنا يسايدي وح قاتيب ما هاد نق انت اسان كو دافيا وحان كرو لهي ارينتي ما دمان سيده رغ هورب قار كدواجي قضب كي وقعت كا أيا حري ومكتا مكتينا تحنتي دوانو هينايو إلى يسفي عنو سعوتو وانو ضني سنة المدير ريال وهو هينو يالا آد بيو بديين تنكو مقوبنا أرين كاو عنو تشعلاي مركينو هالكن قلب تكعرونو فلن تيسي إنا قد قشان وارن كاينو صوفو دايسان ومقران إساي سيدي سيوانا سيوانا كسان بوشا بيسان سي آدي آدو وانا كسان بوشا بيسان تانا إنا راعي سامانو شاء الله إذن نفرينا إذن كل دعينينا إن شاء الله إلهي إذن صوفو داي تاسونا واتا تانا أمد وحنو شيغينا رير سومال اللان تولد ويوغو الرئيسو يوم درير سومال لان بوحنو شيغينا قوان كي هالكن لغا شيغي ايد قعان لباح وانو صومري قعان لباح الى شركي بانو جتول تاقنا يو وانو سيغنو رك بابا كي دادن قاري لور ميرود بانو تاقنا الى ما انت ميشي نكوري قيني حتى تبابلغي هوسي ان دي اهو شويدين اللي ودي انا هين بانو ورايساني حوش عصو سي وناكسي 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 باولا ماطي اتشب هذا يعيد عقدات قبطه يعيد ميشا كوباقيو او وناك حينو كوباقي فير سمال وحوش انانا يتشيرين او حرين تانا ومدا نوشيقنا تان سياسة دا وريارين قلت السياسة دو وشغو عبد الرساق باسي وناكسن وحيدون كو شاغي
إذا قال أنا مركان السيريين هذا الكوية قا يا وحنولنا ورموها شقيستان وهذا الله ميردي يلا وها شقيستان دتك وكليتي وأنا يدرون شري ولا جيب هذا الكسر بالله وربرور ميلي يلا الله سوق قاضي يا متشرن نك فوت كدوني يا وأين نفتي سي مالك سوى صغيرة بريو تما أو تولي مهضلا أو بسنول ليا أو فانك إسكدة يا أو مقرانا يساي عبطن كي عقدت إسكا سارا أو تولكي قعما هوس إستاد دو ورسدا قرحاج سو دو ورسي قبطقاني ورسدان فوت كوهي لميسا ورحال كان عد سبحان ساكا عبر شعرو سو مات عبر شعرو أمهات نغي ميسان أغا هارو الخموو ديقنا تيش شخيص تيل مادري عبر شعرات تتكالك شخيصاني جميع كوشرت